جی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ گائز، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ امید کردے ہیں سئیں ٹھیک ٹھاک ہوسو سئیں۔ ٹائم تھی ڳئے تقریباً 3 وڄ تے 40 منٹ۔ تاں ویندے پئے حرم، حرم ونڄ کے تاں ماشاءاللہ اڄ جتنا ہی حرم the routine ہوسی روزے کھولݨ دی، تاں اوہی تہاݙے نال شیئر کریسوں۔ تاں ماشاءاللہ ݙیکھدے پئے میں اوں راستے تے ویندا پیاں مسجد قباء، یعنی حرم وچ نکلو 310 نمبر گیٹ تے، جو مسجد قباء دو راستہ ویندے نا، اوں راستے تو ماشاءاللہ بہت ہی خوبصورت مارکیٹ ہے۔ مارکیٹ the view تہاکوں ݙکھینے ہیں۔ ماشاءاللہ بالکل ہی مناسب چیزاں ملدن۔ تاں اڄ دی جتنا ہی روٹین ہوسی، نال ہی نال ڈیوٹی وی کریسوں تے تہاݙے نال ویڈیو وی شیئر کریسوں۔ تاں اڄ دی ساݙی ویڈیو چنڳی لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیوائے۔ تاں انشاءاللہ چلدے ہیں ویڈیو دی طرف۔ تاں جی ہاں دوستو، ماشاءاللہ اے مارکیٹ ݙیکھو، فی الحال تاں اتھاں رش کائنی۔ تاں ماشاءاللہ فائنلی ویور ݙیکھ سڳدے ہو، ماشاءاللہ حاجی لوک ماشاءاللہ ویندے پن مسجد نبوی نماز پڑھݨ۔ عصر the time تھیندا پئے تاں کافی ہی زیادہ لوگ ویندے پن، ماشاءاللہ، سبحان اللہ۔ تاں فائنلی ݙیکھ سڳدے ہو، ماشاءاللہ، سبحان اللہ، حاجی لوگ ماشاءاللہ ویندے پن حرم۔ ماشاءاللہ، سبحان اللہ، ویو چیک کرو۔ ماشاءاللہ سامݨے مسجد غمامہ ہے، دھلائی کریندے پن۔ تاں ایں جگہ تے ماشاءاللہ اتنا ہی شام کوں رش ہوندے نا، تاں کافی لوگ اتھاں ماشاءاللہ افطاری کریندے پئے ہوندن، کافی ہی زیادہ رش ہوندا ایں جگہ تے۔ ماشاءاللہ چیک کرو۔ تاں ماشاءاللہ مسجد کھلی ہے، میں تاں دور کنے ݙٹھے بند ہئی۔ ویسے بندے اندر نہیں ونڄݨ ݙیندے کیونکہ نماز the time ہو ڳیا نا، بند ہی کر ݙیسن۔ ماشاءاللہ، سبحان اللہ، چیک کرو۔ تاں اس سائیڈ تو ماشاءاللہ پوری مارکیٹ ہے، فائیو سٹار ہوٹل نے۔ ماشاءاللہ ݙیکھو، میں بیک سائیڈ تے آ ڳیا مسجد ابو بکر صدیق دے۔ بیک سائیڈ تے ویو چیک کرو۔ جی، عصر دی اذان ہوندی پئی ہے۔ تاں ماشاءاللہ ݙیکھ سڳدے ہو دوستو، ٹائم رہ ڳئے، بس تھوڑا باقی رہ ڳئے ٹائم۔ ماشاءاللہ چھتریاں دا نظارہ ݙیکھو، سفرے وی لڳ چکے ہن۔ تاں حاجی لوگ انتظار کریندے پن، ݙیکھو ماشاءاللہ، سبحان اللہ۔ نظارہ چیک کرو۔ تاں گائز ماشاءاللہ چل آ ڳئے اتے، بس ٹائم تقریباً 10 منٹ سارے رہ ڳئے باقی۔ اے ݙیکھو ماشاءاللہ لوگ گھندے پن افطاری، کافی ہی رش ہے۔ خلاص، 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 خلاص۔ کیا ہی بات ہے، ݙیکھو منظر۔ ماشاءاللہ، سبحان اللہ، ݙیکھ سڳدے ہو، افطاری the time ہو چکے ماشاءاللہ۔ تاں اے اساں آپ ہی ٻیٹھے ہیں۔ تاں جیویں دوستو ماشاءاللہ ݙیکھ سڳدے ہو، بس ٹائم ہو ڳئے، اذان ہوندی پئی ہے، سبحان اللہ۔ اڄ دی ساݙی ویڈیو اچھی لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیوائے، انشاءاللہ ملدے۔